السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امان راضی بازی۔ میں تہاݙا بھرا، تہاݙا ویر غفار بغلانی، تے تساں یوٹیوب چینل ݙیہدے پیو غفار بغلانی دے ناں تے۔ ادا تکڑے ہیوے، خوش ہیوے، بالکل فٹ فاٹ ہیوے۔ انشاءاللہ اساں تساں دوستاں دے نال محبتاں کرݨ واسطے، سانگے واسطے ویڈیوز جڑیندے سے۔ ادا تساں دوستاں کوں خوش کرݨ واسطے پار اروار دے پروگرام، پہاڑ، تھل، روہی، دامان، اپݨا سارے وسبے دے ویڈیوز بݨا کے اساں تساں دوستاں دی نظر وچ حاضر کریندے سے کہ سارے دوست دیس پردیس آلے ساریاں ویڈیوز ݙیکھ کے اپݨا خوش تھیون۔ جیڑھے پردیسی ہن، جیڑھے دیس آلے بھرا ہن، انشاءاللہ اساں علاقے دے جتنا محرومیاں ہن، انہاں کوں وی اجاگر کریسوں، علاقے دے مسئلے مسائل وی ہائی لائٹ کریسوں، اپݨے بھراویں نال محبتاں وی کریسوں، دوستیں کوں محبت تے اور پیار دا سبق ݙیسوں۔ دوستو، نفرتیں کوں ختم کرو، محبتاں بحال کرو، اپݨے آپ، اپݨے دوستیں نال، رشتے داریں نال، سنگت نال ڳلکڑیاں پاؤ، کٹھے رہو، کٹھے رہݨ دا سبق ݙیو، محبت ونڈو، نفرتیں کوں چھوڑو۔ کجھ کائنی، کوئی ڳالھ دے راہ تے ایویں خواہ مخواہ اساں اڑیے ودے رہندے سے۔ نکی جہیں ڳالھ دے اتے اساں جھیڑے کر ݙیندے سے، فساد کر ݙیندے سے، رولے کر ݙیندے سے۔ حالانکہ او ٻہوں وݙا سارا بعد دے وچ نقصان تھی ویندے، بعد دے وچ بندے کوں پتہ لڳدے جو میں کیا کرݨا ہا تے کیا کر ٻیٹھا ہاں۔ ہیں سانگے دوستو، اساں تہاکوں محبت دا درس ݙیندے سے۔ اگر تہاکوں کوئی ڳالھ وی کڈھی ہے تاں برداشت کر ونڄو۔ برداشت ہک ٻہوں وݙی ساری صلاحیت ہے اور برداشت ہک ٻہوں وݙی ساری ہمت ہے۔ برداشت ہر بندے دے اندر نہیں ہوندا، غصے کوں پی ونڄو۔ اور جیڑھے بندے تہاݙے نال اچا الائے، میکوں قسم ہے، اگر تساں برداشت کر ڳیو تاں ہوندا ضمیر اپݨا ملام کریسی کہ یار ݙیکھ، میں پرلے بندے کوں اتنے تک آکھے، پرلے بندے اف ہی نہیں کیتا، تے او تہاݙے کنے خود بخود ٹر آوسی۔ اور معاف کر ݙیوݨ والا بندے دا مقام اچا ہوندے، اوندا وݙا ہوندے۔ محبتاں ونڈو، پیار ونڈو، دنیا باقی اتھاں کہیں نہیں رہݨا میرے یارو۔ سب چیز سٹ کے لڳا ونڄݨے، نہ اتھاں کوئی پیسے والا راہسی، نہ غریب راہسی، نہ سردار راہسی، نہ کوئی راہسی۔ صرف راہسی تے راہسی میرے اللہ دی ذات راہسی۔ ہیں سانگے آہدے سے کہ تساں آپس دے وچ جتنا تھی سڳے پیار، اخلاق، محبت دے نال پیش آؤ، رشتے داریاں، دوستیاں، سنگتاں قائم رکھو، ہک ݙوجھے دے نال محبت ونڈو، ہک ݙوجھے دا احساس کرو، ہک ݙوجھے دے ݙکھ سکھ اچ شریک تھیوو، اور چھوٹی چھوٹی ڳالھ دے اتے چڑ نہ پووݨا، بھڑ نہ پووݨا، فساد نہ گھت ݙیوݨا، رولے رپھڑے، انہیں چیزیں کنے پرہیزگار تھیوو۔ اپݨے آپ کوں فٹ رکھو، اپݨی فیملی کوں خوش رکھو، اپݨے چھوٹے چھوٹے ٻچیں کوں سکول دی تعلیم ݙیو، دین دی تعلیم ݙیو، انہیں کوں سکول پٹھو، انہیں کوں مسجد پٹھو، انہیں کوں تعلیم ݙیو، تاکہ او شعور والے پاسے آون، تاکہ انہیں کوں ہک پتہ لڳے کہ والدین نے ساݙی ہک پرورش کیتی ہے اور والدین نے اپݨا اولاد دا حق ادا کیتے۔ کہ اولاد کوں چنڳی تربیت ݙیو، چنڳے کم تے سٹو، چنڳے محفلیں دے وچ ٻہݨ ݙیو، چنڳے لوکیں نال انہاں دا اٹھݨ ٻہݨ ہووے۔ اولاد جیڑھی ہے ٻہوں وݙی ہک نعمت ہے اور پیو ماء دے واسطے ٻہوں وݙا ہک صدمہ وی ہے۔ جیڑھے ویلے اولاد غلط حرکتاں کریندی ہے تاں پچھے پیو ماء انہیں دیاں تکلیفاں برداشت نہیں کر سڳدا۔ تے میں ساری اولاد کنے گزارش کرساں کہ ماء پیو دا احترام کرو، عزت کرو، اور والدین کنے وی گزارش کرساں کہ اپݨی اولاد دا احساس کرو۔ غلط محفلیں کنے، غلط لوکیں کنے انہیں دا پچھارا کیتا کرو۔ اے سویرے دا ویندن، کہیں دے کٹھے ٻہندن، کہیں دے کٹھے اٹھدن، کیا کریندن، کیا نہیں کریندے۔ انہیں ساری نوجوان نسل دے اتے پیو ماء کوں چاہیدا ہے غور کرے۔ اللہ تعالیٰ سارے دوستاں کوں سلامت رکھے۔ زندگی باقی، ملاقات باقی۔ اڄ the message, اڄ دا پیغام ایہو ہے، تساں دوست عمل کریسو اور تلے کمنٹ وی کریسو کہ اڄ the message میرا۔